هاڻي اچي اڪن انڌو ته سڃاڻي پنهنجي ٻڪري. الائي ڪهڙي هوندس هن مان. اچين اڪن انڌا، وڏو سياڻو آهين، جلدي ۾ وڃي ريس رب ڏني کي دانهن ڏني اٿئي. هونء وري تون ٻڌين ڪٿي پيو. هاڻي گهڻي ڊيگهه نه ڪر، هتان پنهنجو ڇيلو ڳولي ڪاهه. لڀي ته ويندو. صاحب ٻه ٽي ڏينهن گذريا آهن، ٿورو وڌيو ته هوندو. اڙي نه چريا، تنهنجي جدائي ۾ جتي هوندو نه اتي ئي بيٺو هوندو. واقعي؟ واڇون نه ٽيڙي، جلدي ڳول جان ڇڏيا. صاحب هنن ظالمن منهنجي ڇيلي کي حلال ڪيو هجي ته پوء؟ هاڻي اهو ته تنهنجو نصيب، جلدي ڪر هٿ هلا. هاڻي گهڻي ڊيگهه نه ڪر، هتان پنهنجو ڇيلو ڳولي ڪاهه. اها جدائيء جي ڳالهه نه ڪر، ٽي ڏينهن مون کي ننڊ ڪانه آئي آهي. جلدي جلدي ڪر، ڊيگهه نه ڪر، ٽي ڏينهن ننڊ ڪانه آئي اٿئي. آهن ڪٿي؟ اهو آ؟ اهو ناهي، ناهي، ناهي. صاحب، ڀلا ٻڪريون به پوليس ۾ ڀرتي ٿيون آهن ڇا؟ انڌو سو ئي انڌو. اڙي مايان الوٽ الوٽ ٿڪجي پيو آهيان، ساهي ٿو کڻان. صاحب، او صاحب قلعي سان ٻڌو پيو آهين؟ اڙي اڙي مان ڪو ٻڪري آهيان قلعي سان ٻڌبم. مون کي ڪهڙي خبر، ٻيون ڪٿي آهن ٻڪريون؟ هيڏي اٿئي هيڏي. ڪٿي ڪٿي؟ هيڏي هيڏي اڳتي ڳول. ۽ الله سائين منهنجي حق حلال جي ڪمائي جي پارت ٿئي. وڏي حق حلال جي ڪمائي جي پارت ٿئي. اها به ناهي. اري اري صاحب صاحب اها منهنجي ٻڪري. صفا اها ٿي اها ٿي قسم اها اها منهنجي ٻڪري لڀي وئي. هيء ٿي هيء ٿي صاحب او صاحب. ها پڪ اها آهي پڪ. ها. ها پوء ڪاهه ڪاهه جان ڇڏ هل. ساهه ڪڍيو ئي اسان جو کڻي ريس رب ڏني کي دانهن ڏني ٿئي. الو ڪرو ڇوري ڏي ڪٿان. اڙي ڇوري ڏس ٻڪري. رٿ کڻي ڏي مهاري رٿ کڻي ڏي. صاحب. ها. بس الله ٻچن ۾ برڪت وجهندي. الله ڪندو پرمٽ ٿيندئي نوڪريء ۾. اڙي انڌا پرمٽ نه پروموشن چئه پروموشن. ها اهو اهو. هلو هاڻي هلو هلو هلو. مولا ٻيڙا پار ڪندي صاحب. جان ڇٽي ڀيڻ. اڙي تون به هل نه ڏسين ڇا ٿيو. امڙ، سويل مان اچان پيو نه ته مون کي هڪڙي ڳالهه ياد اچي وئي. رات جو مان توکي ڏٺو آهي ته رات جو ڪڏهن ڪڏهن اگرا خواب ٿي ڏسين الائي ڇا. ڪيڏي مهل کلين ٿي، ڪيڏي مهل روئين ٿي، ڪيڏي مهل وات پٽيو پيو اٿئي. ڪٿ ڪٿان ٿو ڪير ڪڍئي ڇا؟ هل مئا بي شرم. مان بي شرم آ ڪنھن کاتا تون کوليون ويٺي آھين ھان ڪا شيء گھرائين ٿو ته سمجھ ۾ ڳالھ اچي ئي ٿي ان ڏينھن چيومانس مونکي امان بيدو آڻي ڏي ته مونکي بصر آڻي ڏني. صبح جو وري چيومانس ته مونکي نشاستي ۾ مکڻ آڻي ڏي ته ڀل ۾ وري پاڏي جي چرٻي کڻي آئي آ مان به کائي هيس ڀل ۾ پوء چرٻيء پنھنجو ڪمال ڏيکاريو منھنجي اندر ۾ رڳو ريهون هجن ريهون مان ته سڄي رات پاڏي وانگر رنڀيو هان چپٽي وڄائي. لالڻ پٽ ڳالھ اها آھي ته. جڏهن پڻهين مريا ته مون کي خواب ۾ ايندو آ نه ته مون کي ڪجهه ڪجهه هوتا هي ٿيندو آ. ڪجهه ڪجهه هوتا هي ته ضرور دال ۾ ڪجهه ڪالا آهي. السلام عليڪم ڪمدار. وعليڪم السلام مجنا. تو واري يار لالوء سائيڪلن جي ابتي ريس کٽي آ منهنجي دعا سان ان جون مبارڪون اٿئي مبارڪون. خير مبارڪ ڪمدار خير مبارڪ پر يار توسان مون کي هڪڙي خراب شڪايت آ. مجنا ڪهڙو منهنجو گڏهه تنهنجي ٻنيء ۾ گهڙيو آ جو شڪايت اٿئي؟ منهنجي ٻنيء ۾ تنهنجو گڏهه گهڙي ها ته شڪايت ڪونه ڪيان ها. مان اهو سمجهي ڇڏيان ها ته اهو مون واري ٻنيء ۾ ڪمدار پاڻ آيو آ. اسان جي دل ۾ تنهنجي لاء عزت آ ڪمدار. مان مجنو ضرور آهيان پر بي عادتو ناهيان. اها ته تنهنجي مهرباني آ، پر مجنا ٻڌاء ته شڪايت ڪهڙي اٿئي؟ شڪايت اها آهي ته ڏسو نه، لالوء ابتي ريس سائيڪلن جي کٽي تان هن کي نوٽن جا هار پارايا. مون کي خوشي آ، ها ڏک ٻک ڪونهي، پر ايترو ته سوچيو نه ته مون کي به ته پنجين ڏهين جو هار پارايو هان. آخر لالوء جي سائيڪل تي سڄي محنت مجني جي آ نه. مجنا تو سائيڪل تي ڪهڙي محنت ڪئي منهنجي دعا سان؟ وري پڇين تو ڪهڙي خدمت ڪئي آ سائيڪل جي؟ اڙي توکي ڪهڙي خبر، ننڊ مان اٿي نيرانو نيرانو سائيڪل کي ٽو ويلر تي کڻي پيو وڃان. مٿي بيهاري ان کي صابن هڻي وهنجاري کرکڻي سان من معشوق ڪري وري تيل ڦليل ڪري وري ڪنگي ڏئي اهڙو عزت ۽ اخلاق سان پيو سائيڪل کي سينگاريان ڄڻ سائيڪل نه هئي منهنجو پٽ هو ڄڻ. مجنا جي اها ڳالهه مون کي پهرين ٻڌائين ها نه ته مان توکي پنجين جو هار پارايان ها پنهنجي دعا سان. ڪمدار تون قدر وارو ماڻهو هئين تڏهن تون اهڙيون ڳالهيون ٿو ڪرين. اسان به دعا ٿا ڪيون مجنا هون نه دعا ڪنداسين الله توکي ان جو اجورو ڏيندو. مولا ڪندو جڏهن به هن دنيا مان ويندين نه ماڻهو توکي هار وجهندا. بس. ڀلا ٻڌاء اهو لالو ڪٿي آ؟ ڪٿي وري ڪٿي هوندو. اهو وتندو هوندو. پاڙي جي ڪتن کي ڀينڊ هڻندو ٻيو اهو ڪهڙو ڪم ڪندو. لالوء کي ريس گهرايو آ. لالوء کي وٺي ريس جي اوطاق تي پهچ. ٽنگ کان ڪيلي وٺي ٿو اچان ريس جي اوطاق تي ڪا وڏي ڳالهه ٿورئي آ. هتي پيو هجي وٺي ٿو اچانس. جهڙو آ لالو تهڙو آ مجنون. ابي هيڏي ڪمدار، ڪاڏي گم ٿي ٿو وڃين؟ ٻن منٽن جو ڪم آ ته اڌ ڪلاڪ گم، عقل لڀي ڪونه ۽ وڏيرا پگهار وڌا. ڀوتار لالو ڪو نه مليو، باقي مجني کي نياپو ڏئي آيو هان، انهي کان پوء به ٻه ٽي چار پنهنجا ڪم ڪري آيو هان. ابي يار ڪمدار، مان ڏاڍو پريشان آهيان، ڌنو ڌارير جو سامان منزل تي پهچي ته ڪو سک جو ساهه کڻان يار. ڀوتار، اهي سون جا زيور آهن، ڪو مئي ته ڪونهي ڪو ڌپ ڪري ويندا منهنجي دعا سان. ابي يار ڪمدار مون کي ڊپ آ، ڌنو ڌاري ڪيڏي مهل هتي نه هليو اچي. ڀوتار، تون ريس آهين ريس، ڪو ماستر ڪونه آهين جو ڊڄيندو. ڀلا جي کڻي ڌنو ڌاڙيل آيو به نه، وڌ ۾ وڌ پنهنجا زيور کڻندو، توکي ڇا ڪندو؟ جي ڪمدار ڌنو ڌاڙيل مون کي کڻي وڃي ته پوء؟ تون ڪهڙي مجري ڪرڻ واري مائي هين جو ڌنو ڌاڙيل کڻي توکي وڃي ٻيلي ۾ مجرا ڪرائيندو. السلام عليڪم. وعليڪم السلام وعليڪم السلام. رئيس ڀلا تو مون کي ڇو گهرايو آ؟ لالو، رئيس جو حڪم آ ته سونا زيور کڻي ڌنو ڌاڙيل کي ٻيلي ۾ پهچائي اچو. ڪمدار اهو ڌاڙيلن ۽ وڏيرن واري دوستي ۽ اهو جيڪو ڏي وٺ جو سلسلو آهي اهو ته ڪمدارن جو ڪم آهي نه ڇو ٿو اسان يتيمن کي ڦاسائين. ڪمدار، زيور ته مايون پائينديون هن، ڌنو ڌاڙيل کي پڇاڙيء ۾ اهو شوق ڪيئن پيدا ٿيو آهي؟ اڙي هي زنانا زيور نه آهن، هي مردانا زيور آهن منهنجي دعا سان. ڪمدار، ڇتي ڪوري واري ديگهه نه ڪر، مقصد جي ڳالهه ڪر، مقصد جي يار. انهيء ڪم جا ريس توهان کي 2000 رپيا ڏيندو، ٻه. ڪمدار، اهو ته تون سنئون سڌو نانگن جي ٻرن ۾ ٿو اسان کي هٿ وجهرائين، چپٽي وڄائي. ڪمدار، اسان کي قبول آ. ڌنو ڌاڙيل ماڻهوء جو پٽ آ، ڪو جانور ٿوري اسان کي کائي ويندو. تون وڃي زيور کڻي آ، اسان پاڻهي ٿا پهچايونس. ها، تڪڙ ڪر ڪمدار، تڪڙ ڪر وڃ. هليا مجنا. ڪاڏي ڪاڏي؟ اسان به ريس جي نون نون موڙن تي ويهي ته ڏسون. ريس ڀلي ويون. ويهه يار ويهه. ٻڌ. منهنجو هٿ جي يار. ٻڌ ته سهي. ها. مان ڇا ڪندس اهي جيڪي زيور آهن نه. ها. هن پوتڙي ۾ وجهي ويڙهي پوء هلندس. ڇو؟ جو ڪنهن ماڻهو کي شڪ نه پوي. ها نه ماڻهو اهي سمجهندا لالو زال جي لاء وکر وٺيو ٿو وڃي. ها نه ريس. وڏا شان آهيو ٻئي يار. مون سان گڏ رهي رهي عقل اچي ويو اٿس. ها عقل اچي ويو اٿئي وڏو. بس 12. دادا مين السلام عليڪم. ادا ٽرو سلام عليڪم. ادا توسان آهيان سلام عليڪم. سلام عليڪم. ادا توسان آهيان سلام عليڪم. ٻوڙو ٿي ويو آهين ڇا؟ سلام جو جواب ئي ڪونه ٿو ڏين. مسلمان آهين ڇا؟ ڊڄڻو پهلوان آهين. چاچا سلام عليڪم. ادا رجب السلام عليڪم. وعليڪم سلام. واه جوانا واه وڏو ڪو پهلوان آهين. ٻڌ ٿيو ڇا آهي؟ سڀني جا ڊول ڦريا پيا آهن، ڳوٺ وارا سڀ مون تي ڦوڪيا ٿا وتن، ڳالهه ڇا آهي؟ ڪالهه اسان پيا سمجهون ته ڌنو ڌاڙيل جو خير ئي ناهي، پر ڌنو ڌاڙيل ته خوشيء ۾ نچندو ڪڏندو هليو ويو. تواري بندوق جو ته ٽڪاء ئي ڪونه ٻڌوسين. اها ڳالهه آ ادا رجب، مون واري بندوق ٿي پئي خراب. پوء مون وٽ اچين ها، مان توکي بندوق ڏيان. تنهنجو گهر ۽ منهنجو گهر ته گڏيا پيا آهن. تو وٽ بندوق آهي، باقي تنهنجا هٿ ڀڳل آهن، تنهنجا هٿ نٿا ورن جو تون انهن کي ماري سگهين. هٿ ته ڀڳل پر تون وري پهلواڻ ڇا جو آهين؟ اسان تنهنجي آسري ستا پيا هونداسين. ڪير سمهندو هاڻي گهر؟ چاچا ڳالهه اها آهي جو. اڙي با رجب، ڪنهن سان ٿو مٿو هڻين؟ اهي ماڻهو ئي ٻيا. چاچا ڇڏ انهي ڳالهه کي، ڀري ڪٿي اٿئي، کڻانء. ڳالهه اها آهي ته تون ڊڄڻو آهين، ڊڄڻو، پهلوان ناهين. مان چوندو هوس ته ڳوٺ ۾ پيارو پهلوان آ، ڳوٺ وارن کي ڪنهن جي پرواهه ئي ناهي. تون گهر ۾ لڪ. هل ته جاجو هلون. واجدو آ. ادا پاڻي کڻي چان؟ نه. ڀلا ماني کڻي چان؟ بک ڪانهي ڪا. پڪ ادا تون لسي پيئندين پو. نه ملوڪا نه، مان ڪجهه به نه پيئندس. ڇو ادا تنهنجو پيٽ خراب آ ڇا؟ نه منهنجو دماغ خراب آ. ملوڪا ڀيڻ ڳوٺارا چوندا تون ڊڄڻو آهين ڇو جو تو ڌنو ڌاڙيل سان مقابلو نه ڪيو. ادا ڊڄڻا هوندا پاڻ اهو ته تنهنجي بندوق خراب هئي نه ته تون ڌاڙيلن جا ڌاڻا ئي ڪڍي ڇڏين ها. ڀيڻ مان واقعي ڊڄڻو آهيان ڊڄڻو. نه ادا نه تون ڊڄڻو ناهين. ڀيڻ مان ڊڄڻو نه هجان ها ته گهر ۾ لڪي نه ويهان ها ڌاڙيلن سان مقابلو ڪيان ها مقابلو. ادا ان ڏينهن ته تنهنجي بندوق. بندوق خراب ڪانه هئي ملوڪا انهي ڏينهن مان ڪوڙ هنيو هو ڪوڙ. ڇا ادا تو ڪوڙ هنيو؟ ها انهي ڏينهن بندوق به صحيح هئي ڪارتوس به صحيح ها پر منهنجي همت ڪمزور هئي همت. ادا مان ته سڄي ڳوٺ ۾ ٻٽاڪو هڻندي آهيان ته منهنجي پهلوان ڀاء جهڙو ڪوئي شهزور ڪونهي ڪو. نه ڀيڻ نه مان شهزور نه پر ڪمزور آهيان ڀيڻ ڪمزور آهيان. نه ادا ائين نه چئو. لڄي نٿو ٿي. ڇو؟ جڏهن جهنگ ۾ هون ته تون اهو ڪم جهنگ ۾ ڪر نه، سائيڪل تي ويهي آواز به ٿو ڪڍين. اڙي منهنجا آواز نه آهن. باقي؟ ڪڍي پاڻ وري چئي مون کي. مان ٿو ڪڍان، مان ته پنڌ توکي کنيو به ٿو هلان. هٿ سان پاڻ ڪري وري نمونو مون تان ٿو ڪري وري ڏس. اڙي تون چڙهيو ويٺو هين، مان توکي گهليندو به ٿو وتان، آواز مون کي توڏانهن ٻڌڻ آيو آ. نه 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 اها ڳالهه غلط آ، سائيڪل پنچر ته ڪانه ٿي آ يا هوا نڪتي ڪانه ڏس چيڪ ڪر. ها ڏسونس ٿا چيڪ ٿا ڪيون. نه هي ته صحيح اٿس. ها. ها وري اڳيون ڏسان. ها هيڏانهن ڏس هيڏانهن. اڙي هي پنچر ٿي ويو. اڳيون ٽائر پنچر ٿي پيو اٿس. مري وياسين. هاڻي ته هو به سائيڪل وارو پمپ به ڪونهي ڪو جو هوا ڀريون ته. ٻڌ پريشان نه ٿي. ڇو؟ هوا نڪتل اٿس مان هوا وجهانس ٿو. تون مجنو آهين ڪو پمپ ٿوري سائيڪل وارو. اري مان جهڙو تهڙو ناهيان. مان وات سان ڦوڪون ڏيندوسانس هوا ڦل. ها ها اونئن ئي ٿلهو وڏي گئس اٿئي وجهه ان ۾ وجهه ان ۾ گهٽاء گئس پنهنجي. هيٺ ڪري پريان هيٺ ڪر سڌو هيٺ ڪر هن کي ڪٿي بيٺي آ اها نلڪي ڪٿي آ اها ڪڍ. بيهه ته تون ڇو ٿو حرڪت ڪرين جهليس ڪاڏي او هي هي ٿي هي. ان کي ڪڍ هيٺ ڪر. فائر ڪونه هو ڪو بندوق جو فائر نه هو. ها ها ٺڪا ڪونهي ڪو سائيڪل جي ٽيوب ۾ هوا پيو مان وات سان وجهان وڌيڪ پچيس ٺڪا ڏني اهو آ. ڳوهه کي کڻي کٽي ڳولي شڪارين جا گهر. هتي ڇو آيو؟ ادا اسان هتي جيڪو ڌنو ڌاڙيل آ نه ان سان ملڻ آيا آهيون. اچو مون سان. سائيڪل اسان جي پنچر لڳي پئي آ ڇا تي هلنداسين؟ پهريان اسان کي سائيڪل جو پنچر ٺاهرائي ڏيو پوء اسان هلنداسين. ها ٻچا پٽ توهان سائيڪل تي چڙهندو ۽ اسان پنڌ هلنداسين. ادا ڌاريوال ڳالهه اها آهي نه اسان پنڌ ڪنداسين نه ته ٿڪجي پونداسين ۽ متان پيرن جي پاڇن ۾ ڪنڊا لڳن ته پوء؟ ٺيڪ آ اسان پنڌ ٿا هلون توهان سائيڪل ڪاهي اچو اسان جي پويان. ادا هلو هلو اسان اچون ٿا. تڪڙ ڪر يار پنهنجا نڪري ويا. جا ڪي ڌاڙيا ڌاڙيل هجن ها ته اسان کي پادر هڻن ها. هلو تڪڙ ڪر.